علیکم، کیا حال ہے؟ وعلیکم السلام سائیں۔ اے سائیں خان مدن خان صاحب ہن، خان عجب خان، خان پپو خان، ملک طالب حسین۔ واہ۔ ملک۔ واہ۔ اے ہݨ مدن خان ݙوہڑے پیش کریسن، توجہ نال سݨسو۔ کیا فرمائش ہے سائیں تیری؟ ݙوہڑا سݨوا، میں سݨوا کئی۔ ہاں سائیں۔ اوے کہیں کہیں ویلے ٻیلی رات دا ٻچڑا، میں تاں خالی ولیساں پاسے۔ واہ، خیر۔ خیر۔ اوے کہیں ویلے ہتھ ونڄ پوسی وو، تیݙی سمھݨ والی جا تے۔ خیر ہووے۔ تیݙیاں پیار دیاں ڳالھیں میکوں یاد آسن وو، میݙی نکل ویسی فریاد۔ واہ واہ، واہ واہ۔ تیں جیݙے پتر نہ مرن کہیں دے، ہوندا ماء پیو گوتیاں واتے۔ خیر، توجہ، توجہ۔ کہیں ویلے کلھیں ٻہہ کے ہیں ڳالھ کوں ودا سچیناں، کہیں عجب ہاں، توجہ۔ کہیں ویلے کلھیں ٻہہ کے ہیں ڳالھ کوں ودا سچیناں، ملخ عدن دے موتی کیوں خاک وچ ودا رلیناں۔ خیر ہووے۔ او دنیا تے پاڳل میں ای تھی ڳیاں سیفل، اندھیں دے شہر دے وچ شیشے ودا وچیناں۔ خیر۔ خان گھر ڈومے توں چٹا وے پپوا۔ ہائے ہائے۔ خان گھر ڈومے توں چٹا وے، مندری تاں او ہووے، جیڑھی ساقی کوں فٹ آوے۔ واہ، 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 واہ۔ کر تیار انگوٹھی سنیارا، خیر۔ اتے پیار دے نگ وجڑامی۔ لاویں تاکا عشق محبت دا، نہ ہجر دا سیک ݙیواویں۔ خیر، خیر۔ سوہݨا ہووے یار دی شکل وانگوں، وچ ٻیا نہ کھوٹ توں پاویں۔ خیر۔ ڳل انڳل معشوق دے پووݨی ہے، اتے سیفل نام لکھاویں۔ واہ، واہ، مدن خان، واہ۔ مساڳ موسم دا میوہ تھی ڳئے، خیال مندری دا تھیوا تھی ڳئے۔ واہ، واہ۔ واہ، واہ۔ زوار موسم تے چکھسوں میوے، سڄݨ تے ساݙا منیوا تھی ڳئے۔ خیر۔ لال ٻلیاں نوں کیتی ٻیٹھی، نماز الفت دی نیتی ٻیٹھی۔ آہا۔ صحیح سچ ݙسا ہئی جا سرخی لایو، جا رت غریباں دی پیتی۔ واہ مدن، واہ، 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 واہ۔ جی، جی۔ پاݨی میں پیواں۔ گلاس بھر ݙے۔ پاݨی میں پیواں، جڳ تے توں جیویں، تیݙی آس تے میں جیواں۔ جی۔ واہ، خیر۔ طالب خان، توں کیوں پرے پرے رہندیں؟ پریشان کیوں؟ قریب آ تے ساݙے ہونجے توں ملک۔ ملک طالب، کیوں ساݙے جیویں پریشان؟ پریشان نہ تھی۔ ہاں؟ پریشان نہیں تھیندا۔ آپ پریشان ہے، اللہ سائیں دور کریں دے۔ ہے نا؟ ہاں، ایسا اللہ خوش تھی ویندا، داد ݙی ویندی ہے۔ سائیں طالب خان کوں صبر دا جا رہا۔ ہجر لڳ ڳئے، عشق۔ ہاں، ہاں۔ ایکوں میں سمجھا سمجھا تے تھکاں۔ ہائے۔ جو عشق دی منزل باری آئی، جو مدنو خان وی کاٹھی بݨ ڳیا۔ ہاں۔ ایکوں ہور سمجھیندا پیاں، سمجھدا نہیں پیا۔ میݙے گواہ تھی ونڄو، ایکوں سمجھا۔ میں آکھاں تے کیا آکھاں؟ ہک عاشق مشورہ ݙیندا ہاں۔ جی۔ ذرا اپݨے آپ کوں معیار ݙیوو۔ خیر۔ پچھوں نہ وی بھڄو محبوبیں دے، ہک ہفتہ یار وسار ݙیوو۔ خیر۔ جتھوں آن ٹپن منہ پھیر ونڄو، ہر ڳل تے کر انکار ݙیوو۔ خیر۔ جے طالب گھروں نہ آن سݙن، میکوں چوک تے گولی مار ݙیوو۔ واہ، واہ، ݙے خیر، ٻول دا پتہ لڳے۔ پچھ نہ جیویں گزردی پئی اے۔ ہائے۔ عشق ہک تیکوں نہیں لڳا۔ ہائے۔ ہر یار میݙے کوں عشق لڳے۔ پچھ نہ جیویں گزردی پئی اے، تیرے دی کندھ اے اسردی پئی اے۔ خیر، خیر۔ وے اڳے تاں طالبا ہن لوک کھلدے، ہݨ توں وی کھلسیں نظر۔ ہائے، ہائے۔ حق پڑھدے۔ حیاتی، حیاتی۔ حیاتی۔ کہیں ویلے کلھیں ٻہہ کے ہیں ڳالھ کوں سچیناں۔ ہاں، کیا؟ خیر۔ کلھیں ٻہہ ایں ڳالھ کوں سچینا، ملخ عدن دے موتی کیوں خاک وچ رلینا۔ دنیا تے پاڳل میں ایں تھی ڳیاں سیفل، اندھیں دے شہر دے وچ شیشے ودا وچینا۔ اڄ کر دے تیاری انگوٹھی، اڄ کر دے تیاری انگوٹھی، او میݙی ڳالھ نہ سمجھی جھوٹی، تے کل میݙی منگݨی اے، تے کل میݙی منگݨی اے۔ میں تاں مائی کیتے گھدا ہے رومال، اوندی ساݙی ہݨ بݨ ڳئی ڳالھ۔ ایں سانگ سیفل اکھ نی نوٹی، تے کل میݙی منگݨی ہے، تے کل میݙی منگݨی اے۔ حق ہے۔ میں ہک آکھ چا ݙوہڑا۔ کوئی نہیں۔ تیرے وچ عشق بھڑکدا ٻیٹھے۔ ہاں، ٻول آوے، مار۔ ہک سݨا۔ چلو، ہک میں آکھ چا، کوئی نہیں۔ سݨا، سݨا۔